اچھا سر، اے جیڑھے میݙے سرائیکی بھرا ہن تے جتھاں جتھاں تک میݙی ویڈیو پہنچدی پئی ہے، تاں ہک ݙو شعر ہن، کافی دلچسپ شعر ہن، توجہ نال سݨسو۔ تے ہیں چینل کوں لائک we کر ݙیسو تے سبسکرائب وی کر ݙیسو تے نال او گھنٹی والا جیڑھا بٹن ہوندے اوکوں وی دبا ݙیسو، کیونکہ ہر آوݨ والی ویڈیو تہاݙے کول پہلے ہی پہنچے۔ توجہ کریسو سئیں۔ ہک بے قدرا تیݙی ڳول دے وچ ہند سندھ تے بلوچستان پھریاں۔ ہو پھریاں اچ دا شہر بہاول پور، شجاع آباد تے میں ملتان پھریاں۔ ہو ونڄ رلیاں لاہور دی ڳلیاں وچ میں پشاور تے مردان پھریاں۔ ہو تیݙی ببلو کہیں جا ݙس نی تھئی، میں پورا پاکستان پھریاں۔ تیݙے پیار دی چنری ڳل پاتم، او چھکدی ڳئی، میں نچدی ڳئی۔ میݙے ݙند ݙند کوں کھل ویڑھ ڳئی، کھل پچدی ڳئی، میں نچدی ڳئی۔ میݙے سینے عشق دی چݨگ لڳی، بھا مچدی ڳئی، میں نچدی ڳئی۔ تیݙے ناں دی ببلو مہندی لئی، او رچدی ڳئی، میں نچدی ڳئی۔ اساں ماڑے ہیں، چلو ماڑے سہی، ساݙے شکوے کر، تیݙا حق بݨدے۔ ساکوں ݙکھ دی پھاسی ݙے ڈھولا، ساݙے ݙکھ نہ بھر، تیݙا حق بݨدے۔ اساں موتی تاں انمول ہاسے، ساکوں آکھ پتھر، تیݙا حق بݨدے۔ تیکوں مفت جو ببلو مل ڳئے ہیں، ہݨ نخرے کر، تیݙا حق بݨدے۔ نظم تیار کیتی سے۔ تے جنہیں شودیں دیاں رناں رس ویندین تے انہیں کوں مناوݨ دا طریقہ ہک چھوٹی جئی غزل ہے تے تساں توجہ نال سݨسو، ٹھیک ہے۔ اچھا سر، غزل اے ہے کہ کلہا میکوں چھوڑ ڳئی میݙی ذال، نی رہندی یارو میݙے نال، میݙے روندے پئے ہن ٻال، رن ولوا ݙیوو نہ تاں میں رل ویساں۔ کوئی پیر فقیر نہ چھوڑیم، گھن تعویذ میں تھکاں۔ ذال کوں گھر ولواوݨ کیتے، ہیو ٹوݨے کیتم لکھاں۔ او میں تاں سمجھداں ساری ڳالھ اے ہے سس میݙی دی چال، میݙے روندے پئے ہن ٻال، رن ولوا ݙیوو نہ تاں میں رل ویساں۔ لڳدا ہے ہݨ حشر دے ݙینہہ تئیں مک ڳن خوشیاں میلے۔ ذال کوں گھر ولواوݨ کیتے وک ڳن بھیݙاں لیلے۔ جے وک ڳن ول وی کوئی نئیں ڳالھ، میں تاں ول وی سڳداں پال۔ بس ہک من ونڄے میݙی ذال، رن ولوا ݙیوو نہ تاں میں رل ویساں۔ روٹی کنی آپ پکیساں، کے تئیں اللہ ڄاݨے۔ بھاڄی دے وچ سمجھ نی آندی، ہو پہلے تھوم سٹاں یا دھاݨے۔ ہݨ میݙا منہ ہے رتا لال، ہݨ میݙا منہ ہے رتا لال، بس ہک من ونڄے میݙی ذال، رن ولوا ݙیوو نہ تاں میں رل ویساں۔